دما خوش ببینرین هیجا ایروسی چله 2024 روزان جه روزا چهارشنبه بویر او گشتن هری سرکی و هری بالکش ین کو درکتن حتانها امی هول بدن د بلتنا دانی ایواری د جواره پیشکش بکن لی وکت دسپیک هر تم سرنوچه لسریا قامشتو حسکی باسک او کامیونک الهف قلبین د قضای د چهار کس مرن و هر وا بیتری 20 جبرین دار بون خلک قامشتو عین عیسی لدیجی ایریشان کنی چالاکی ودان او گوتن امی لدیجی داگرکری بسشری گلی شورشگری خواه بپاریزن. اندام کمیته رهبر پاکیک دوران کالکان تکلداری تکوشینا لدیجی تجرید تیمشاندن گوت امی بهستر تی بکوشت او مزنتر بسر بکبن. لإيراني د سالواجرا کشتنا قاسم سليماني د ایریشک بومبای پیک ها د انجام د بیتری 103 کس هاتن کشتن او 188 جی بریندار بون. بری بینرین هجا اف سرنوچین ما بون اون هاجمی برفرهیا وان نوچان او با اوک گشتی جواره پیشکش بکن نوچامای یکمین تکلداری هر قضايا كود نابرا السريه نابرا قامشتو او حسكي ده بيك خاطي خلكي هرمي ايرو بخبرك نخوش خوشيار بون ساعات سحر ده دما باسك كو برانيا وان خواندوان دناف دبون قامشتو بري خود ده حسكي بقاميونك بارهلگيره كره قضا كر او ده انجام ده چهار کس جیان خوش دزدان او بیتری 20 کس جی بریندار بون هر وها خبرات دنیا نخوش او کو روشا برینداران جی گرانه لهمبری وی کی جی جاره کدن ریوبریا ترافیک بانک لا اجو کاران کرن کو دروشن مش او دومان ده د دما اجو کاری ده هشیار بن لسریا قامشلو حسکی قضایی کی میناکوم کو جی پیک هات لخاچریا حتین یادنا برا قامشلو حسکی ده قضایی ترافیکی رودا قضا ساعت در دور هفته صبح پیک هات باسا کوپرانیا روین خو خوندکار بون لکامیونکی قلبین دباسی ده 28 روی هبون ده انجام قضای ده چهار کسان جیان خوش دستان و بهتری بیستان جی بریندار بون ناوی کسی جیان خوش دستان و هنه میلان عدنان دریعی لیرند مظفر شعبو فرید اکرم حسین هانی احمد حمزه بریندار دسپیکی جبو نخوشخانه یا حسکی هاتن وگوهستن پشتره ین برینا وان گران جبو نخوشخانه نقامشلو هاتن وگوهستن دی گوتن رو شهنک برینداران گرانه نرن هجا في نخوشخانايا الحكمية بريندارين كو دي قضايا نافرا حسكي وقامشلو دا تشيبونا او اللي في دراتين تداوي كرن وكون دنرن دنافوان دا زاروك وخندكار هنا مرحبا اشتري تشاوي اف زاروكاتش ناف دبو سلامت بي سلامتي صار تجي ناف دبو بله افجی زاروک که کود انجام اوی قضایی ده بریندار بویه لگوری ترافیکی صدما قضا روش هوایه نخاسم کو دنیا مجبو برین هم ارشادات و توجیهات مدان مگو وقتی که باران عولته گرش شفیر هدیه دی سری باجون باران هدیه دنها تبو سره هنك حريها بو شفير باصير باص بير ديستي بي بالعرض نتجاوي بالعرض هاتي الان تاريخ استي حادث بيدا من بيتشي بلی بندرین هجا من هاجی به اکثر بلی خواب بدن باشنین قامشتو جه آگهی تکلداری روشا برینداران جبرکم پشتی روشا برینداران آگرام چی بو او وجاری جنا باشری حسکی و گوهست مباشری قامشتو نوچا گانم جودی علی لقامشتو لنخواشخانه لپیشیا ما جودیم دماتا خوش به امجده درباره روشا برینداران دا آگهی ور بگیرین گلو روشا بریندارین کو و گوهستنش بو باشری قامشتو چاوایه
بله سردار دم باشتر جی شخوا گاهین بر فرحتر دنوچه دهاتن گوتن ویس به شخوا خلک لسر بویاره که به ایش چاوی خواه وکر و دنگه و هات بهستن ایرو او بویاره کوچه به قضایا کل سریات نابر حسک و قامش لوده چه بیا براستی باندوره که مزن هر کسی کر کسی کو حوالین واند ناف دهبون کسی کو بالباتین واند ناف دهبون کسی کو قد اف کس ناس نتکرنجی به بویاره باندور بون براستی جی جخوا دست که دا 22 کس ده انجام آوای قضای ده بریندار بون لید ساعت نیورو ده یک جبر کورو شاوی گرام بو او بریندار جی جیانا خوش دستانه هجمارا بریندار حال حاضر 21 ناوین حمویا جی نها کتنه دسته ما لی طیبت یکو لوین خوشخانه یا طیبت یا لقامشلونه اما هنک ناویوان جوار راکینن جخوا جوان چهار کسا جیانا خوش دستا کسی بناوی هانی احمد حمزه کو بخوش تا خهلیلیه کارمند کی د شرکت هولیر دا کارت کمپانی هولیر دا کارت که هروها میلان دا عدنان دریعی و خواندکاره لیران دا مظفر شعبو و هروها فرید اکرم حسین جی و اف د انجام و قضای د جیانا خوش دستانه جخوا گلک هینا بریندارن جبر کو روشا گلک برینداران گرام بوش خو بریندار دسپیکل نخوشخانه رجاء یا الحسک هروها الحکمه یا گل و درید هاتن درمان کرین لی مالباتن وان کسان زاروکین خو هنک آنین قامشلون ها طیبت نخوشخانه یا عملی یا تخصص جیراد بیجن کو بخال سر تخا کرنیش یا قامشلویا لوی دره سه بریندار هنه ناوی و برینداراجی هجار یوسف به تمن خو 18 سالیه دلاوا عبود ابو زید تمن خو 22 سالیه هر واهیلین عثمان به تمن خو 22 سالیه اف کس نه نشته گاری جوار هاتیه کرن هاجی امی درباسی جمعابنا الوداره بجیش کمانجن نال وداره اودایا 408 الوداره حاضره ام درباسی بن هم مالبات طوان الوداره حاضرن و بجیش کجی الوداره حاضرن مرحبا جوارا سلامتی به بله سردان هاش خال الوداره بجیش شیران حسینی کو بخوا پسپور بشا هستیانه کو وی بخوا اف بریندار درمان کرنه تداوی کرنه نشته گاری جوارا چکریه بخوازم بهتر روشا بریندار جوی بپرسم نهال بداره دایک شه حاضره از درباسی جمعی جیب دمان تا خوش سر شعبای اهلين وسهلين حال بین نخوشخانه ما قلت سه بریندار هاتن روشا بریندار چاوه نها انا روشا اول اف نخوشها مني اول نافي هيلين عثمانه افش كان عندن تحردون جاي تشيبون يك جويناش كان عندنا يفكريبو وادن قرتيبو مع عملي جير تشيكر وضعي باش انا الحمد لله ايدن اش كان عندنا سيفانو كاوي دي ودستي ويجي دي اوجي عمليه يسبه ان شاء الله واسياجي عمليك دكتور جمرشي اوجي مشاكل عملي اوجي وضعي باش روشي باش انا يعني بيشتكوش حاسه كي هاتن بري يعني دما كونو هاتن جشتنا خوشخانه دچرو شدا بريغو بگين وانا ايمم العياده خبون يعني بس نخش يعني براستي مشفى عزيزي الحسكي او مر تواصلي كرن انه فامي وان بشين مشفى سوري تخصصي ام هاتن بيشيا وان بريغو بگين برندار يعني الكورة وبيت شان روجان بقاربن جنا خوشخانه در كم نقولي روشوان يعني وش قصنا خوشخانه دا بمنا انا حر نخش وحالاكوي يعني مثلا انا وكينين كيماني وبنج روجا حياس باكل مش في مين نخش يدن ايجو عمليات دن كابو كاير تشيكر سبا كارب خرجه اسيا ديسا اوجي وضعي بشكي عمليات سي عملين براسي او تقريبا اوجي سباكي جير لازمه سیاوتکن بله سردار هیلین با نخوشا کنها از لجم خواندکاره که بشا حقوق لحسه که دخونه اف خواندکار روزانه دریان را دچونو تنج قامش لو دارن حسه که هن کس جوان کاری وان هنه هن کس خواندکارن کو روزانه دارن دناوان داش خزاروک شی هبون تمن مزن جی هبون همو تمنن هبون کسی کو ایرو طیبت دفه قضای د بریندار بنن ها دایکا هیلین جیل ور از خوازم جوجی پرسمیاد دمتا خوش به سلامتی بش کچکاترا صاخ خدي عمري ودريس چاواب یعنی بویارک گهشته و کو اف باس یعنی قضا کرنا وند که داره بون و چاوا آگاهی به ساعات حفتوني في قزام شمالي دركت ساعات حش كيم ربك تليفون وحاسب كتشت صانم قسم سيارك سند وزركت كاكا شكل كوي ودر خمس شو حسك شوم حسكي ودر خصنا حسكي اشوم حسكي مدي ازمه قلكيت مستشفى دبو اهلي نخش خانه بو دسبيك كشكات احكمي بو الأحكمي بو وقال لك خدينا خش على الويدة كيبون إيه حادث كش الويدة كيبون قال لك ضجها بون رابو ما كتشكا خل الويدة كي إسعافات أولية جير تشكرن ودورا يعني إسعاف خصوصي ما خص وما كتشكا خواني قامش له المشفى تخصصي والحمد لله دكاترة بيف رابون تخسيريتي نخستني
چی دبیجی تایبت ایرو باران بوجی یعنی روشکا کو گرک آجو کارتی دا بالدار بن اف قضا چی بو بانگا که چاوا دا خوازه که تا چاوش بو آجو کاران هیا تفی کو گلک جاران هشیاری جی هاتیه داین از دخوازم از هیوی و رجای دکمش حمشه باش نور دي راح خاطر دقي شفيري راح يخرج خسري وقال لك راح جي بير هاتن خسران يعني ايه برين داربون جي خسرين از هيفي جوان دكم يعني هيدي بتشعجلا وام دو حياتي دي ويبين كويدكي يعني كسنا جاي داوي يعني امانتك الدستيوان دقي ما ايك منظر وي باصي بدي يعني بوتا كامني بي باصا تشلوبي من نظاني بقيزان باصي جي دركتيه دسبيك تاقو اسشوم حسكي للسر يجي هنا بوير وجهه بوير خويا بوشتا هين خويا بوهين باص الويدك يبو زقيام باصي بي باصي والله باصاج حادث شكري هكذا باصي معناتها كسبتي من نظاني بقيزان باصي دركتي جموري باني دركتي حيا زقيام ويدك يقباقي زان باصي درت كافي يعني تمي باصي درد كافي يا باني درد كافي باصا هولير درد كافي ودر جامعة اخوه وتسجيل اوي هيجي محاضرة وهني درويدكي بس نظام قيقة دراوي ولو بيرتشيبو سلامتي بجارك الدنيا دي سباس جبوتش خدي وجه سلامت بكي وخدي سلامت بكي حكي كسيدي باصي وخدي على شفي هدايات هيدي قيب بكين كدكي انا عايش واقع عجبتنا هاني دكن دنيا تبسوي باب هيجي باران هيجي حري هيجي صحلت سيارة شنطة يعني ما نعرف شلون بيجاج هاني ديك وبين كوي بله افجي نارينا دايكا هيلين وكاك ما قوت خوندا كارك بشا حقوق بول حسك او روجانا بفي باسيج قامش لو سبه زو ساعات حفتان درد كفا ودار حسك لي وكاكو ايرود في بوياردا او جي برين داربو يعني الفرجي قالك جاران تفيكو ترافيك هم بريا بانجن خو بريا مال برين خوين فرمي قالك جاران هشياري كريا بانكريا كو بتايبد دروشين باران دا دروشين مجدا نتنت واروشان تحمو وراندا لسريان بالدار بن داكو جيانا وانو جيانا كسن بيراجي نكبه خطريه لتفي في كيجي بتايبت للسريا او دنافرا حسك وقامش لو دا قالك جاران ودري قزات شيبنا وياك جيجيكو او ياهيرو بويراكو رودايا شخوا لغوريكو بجيش اگاهيه دانا ماجي كون هاروشا حرس بريندارا دي سنافي وانجوار دوباره بكم هجار يوسف يه 18 سالي دلافا ابو زيد يه 22 سالي هيلين عثمان يكون ها النجم 22 ساله كون ها پشتی نشتگا گاریه روشاوان باشه و هر نخوشک جی لگوری روشاوی ددمن دروجن پیشتا و در بکمنه تن الوی داره داخواست او کو هم آجو کار بالدار بن کو بکار بن دروشین به وی رنگی دا زیاده تر بالدار بن دا کو بیارن به وی رنگی یعنی ايش کو ایرو چی بیا جاره کدن دوباره نبن بله جودی علی نوچگرامج باجر قامشتو تکل داری روشام بریندارین کو قضای ایرو یادنا برا سلسریا حسک و قامشتو ببینرین مرا پار و کرم دوجین جودی گلک سپادش بو بجدار بونا و هر وها جاره کدن ام ج مالباتین برینداران ر دبجین شفا خیره ج زاروکین ورد خوازن بهوینکم دزوترین دم دجی روشاوان یا تندرستی باش ببا بری بینرین هجاب آگاهیم برفره ین تکلداری روشا قضای ایرول سری بو ام بنوچا خویا دریزی د وجاری دوام کین نوچا دریزی د جیم وجاری چالکین جبو پاراستنا دسکفتیان ین لدجیم ایریشن قرکرین داجرکریا دولتا ترکیه یا کول سر استا باکور و روشتات سوریه لکانتونا جزیر و فراتی دناوا روشن داویه ده چالکی هینا زیادتر هاتنه برفره کرن دوی چارچوبه ده باشار قامشت و هر وها لعین عیسای کنه چالکین جبو پاراستنا دسکفتیان هاتنه ودان لگرزی روژیم ده روژا سیامین ده کنه چالکی بداوی بو لدما چالکی بداوی جبو جاره کدن پیاما خوردکرنا برخوادن لدشی داگرکری دولتا ترکیه هات داین. دپلا ایرشا داویا دولتا ترکیه قرکریا کو د داویا مها قانون 2023 ده لسر هریما باکور روشتاتی سوری و بطایبت لسر کانتونا جزیره پیک آنیده گلک ناوند کربون آرمانجا ایرشین خواه یک جوانج ناوندان جیم ناوندا چاپخانه سیما بکم لوی چاپخانه بریا نها روشا لچاپخانه ما ببینرین هجاره پار و کربون لایرو امی قالا گرینگیا چاپخانه او برهمین کجوی چاپخانه درد کبن بکن او جیم
د چاپخانه ده یک جم چاپین سرکه کووارا زاروکان آمزگین بکو 11 سالان لچاپخانه سیماف دهاته درخستن پشتی چاپخانه جشخوا بو آرمانجا ایریشن داگرکریا دولتا ترکیه او زیانه که مزن دید نها زاروکین کو جوی کوواری سوت وردگرتن جاره کدن لبندا کووارا مزگین دیمینن نوچگانما جودی علی او حواله می قمروان بسام خلف جی لسرویه که جمره نوچگ آماده کرنه املی تماشا بکن ji çapxaneya Sîmav de te û hurguliyên mizgînê. Kovara mizgîn 11 salan li çapxaneya Sîmav de hate çapkirin. Li vê çapxaneyê derdora 136 cimarên wê derketin. Mizgîn kovareke zarokan e. Di herêma Bakur Rojhilatê Sûriyê de yekem kovar ji bûna zarokan derket, ev kovar bû. Mijarên wêjeyî, çandî, civakî, tendurustî her wiha wênexêziyê bi awayekî hêsan li pey hevrêz dike û pêşkêşî zarokan dike. Li çapxaneya Sîmav ya ku hatiye bombabarankirin li vê derê tenê derdora 136 hejmar hatin derxistin. Mizgîn kovareke duwarê pêşxistina asta zanyariyê de zarokan perwerde dike. Di danasîna çand û hunera Kurdî û navdêrên Kurd de roleke mezin dilîze. Yek ji zarokên ku sûd ji vê kovarê digire Arîn Osman e. Arîna 8 salî ji dema refa dudiyan bû vê kovarê werdigire û dixwîne. Ev kovar em fêdê jê dikin, sûdêm jê dikirin. Şîretan me dike û fêrbûnê didime û risim tê de em dilewînin. Em ji kovara mizgîn hez dikin, em dixwazin her timî hebe em naxwazin xelas bibin. 12 salin kovara mizgîn bê navber hejmarên xwe derdixe. Bi zimanê Kurdî û Erebî heyvê du caran dighêje berdestê zarokan û hezkiriyên mizgînê. Her wiha waneyên taybet ên bi zimanê Suryanî jî têda têne weşandin. Kovara bi 16 rûpelî gihaştiye jimara xwe ya 106. Kovara mizgîn me ji destpêkê dijî ev kovaraya li çapxaneya Sîmav derket. Mixabin yani ev derbeya û hicûma dawînê ku li ser çapxaneyê bû rastî em gelekî pêvan dor bûn em gelekî pê dêşiyan jî hevan me jî şehîd ketin ama ev nayê wê wateyê jî ku em jî em bê moral bibin an ku em pê bisekinin wê car jî wê kovar jî û her karê din jî ku çapxane pê biradibû wê bi rengekî din û bi rengekî bêtir û xurtir wê vegere û ev sozeke jî ji endamê kovara mizgîn û ji endamê rojnameyê jî ku em ê berdewam bikin. Ji ber çav Sûriyê dewleta Tirk adagir kir 25 kanûnê çapxaneya Sîmav bombebaran kir. Ev çapxane ji bo kovara mizgîn a zarokan palpişteke mezin bû. Kovara mizgîn a ku beşek ji rojnameya ronahiyê bi mijarên xwe yên cihê reng xweşiyê dixe dilê zarokan. Mizgîn yekemîn kovar bû ku di 2012 de li Rojavayê Kurdistanê derket. ji bo azadiya fîzîkî ya rêberapo sê rêkxistinan 11 peyam ji 11 rêkxistinên navnetewê reşandin. Di peyaman de bank li wan rêxistinan hate kirin ku bi rola xwe ya li hemberî rêber Abdullah Öcalan rabin û azadiya hûyê fîzîkî pêk bînin. Malpera İnisiyatîfa Azadiya Rêber Abdullah Öcalan ya Sûriye ragihand ku ji bo azadiya fîzîka rêber apo ew bi gelek rêkxistinên civakî û hiqûqê re di nava Kurdînê de ne. Li gorî malperê bi sponsoriya İnisiyatîfa Azadiya Rêber Abdullah Öcalan a Sûriyê û bi hevkariya İnisiyatîfa Parêzeran a Parastina Rêber Abdullah Öcalan Yekîtiya Tendurustiyê ya Bakur û Rojhilatê Sûriyê gelek peyam ji rêkxistinên navnetewê û cîhanî yên mafê mirovan re hatine şandin. İnisiyatîfê diyar kir ku peyam ji dadga mafê mirovan ya Ewropayê bijîşkên bêsnor
کنسیا اوروپا کمیته اشکنجه یا یک نتوین یک بوی CPT کنسیا مافی مروان هیواسور آ ناو نتویی ریتخستنا تندرستی یا جهانی کمکار عربی او ریتخستنا عفویا ناو نتوی رهاتی شاندن. بریان هاجی بردفکی انسیاتیفی فرزنده منظور گوتو بو انسیاتیفی 1025 امزه جپاریزران دربار آزادی فیزیکی ریبر عبدالله اوجلان ده کم کرنه. دیش که دناوا گرتگی ده اشکنجه لمدکن او روشا مجی نباشه به پیامی دلگرتی لگرتگیهن دولت ترکیه قرکر محمد علی اوغور بالچاند سر روشا گرتیان او گرتیان کو دز به چالاکیاش بوم آزادیا فیزیکی او شکاندنا تجرید ال امرالیه کرن هر وها مالباتین گرتیان ین کو د نوبه عدالت دنجین بانگا خورد کرنا چالاکیان کرن. چالاکیا گروا برچبونه یا دلگرتیان سیاسیین دگرتگهین باکور کردستان و ترکیه ده دروجا 38 ده. گرتین کو لدیج تجرید و بنپیکرنان دست به چالاکیان کرن حتی نهاجی بکرنین در مرووی را روبرو دمینن. یک جی گرتگهین کو هری زیده بنپیکرنین مافا لیتی کرن جی گرتگاه پانوس آگریه. هری داوی دلگرتین نخوش محمد علی اوغور یه به تلفون لگل دایکاخوا آخوی رفشا لبر را گهاند. محمد علی اوغور دازانین بنپیکرنین لگرتگاهان گیشتنه آستا هری بلند. دایکا محمد گلستان دمیر تیکلدار روشا کری خواه و گرتگاهان آخوی. أنا زح باسقدوها شوفي قاسي زح باسقدوها ويروجي باكر من قويا ديكو والله حياتها ما منا نقول باين خوين ما بحزياته خوينا ونادمها ورزيلن وكتابي واجو عدستين قويا دي أمشن أبا قريم نادن ما قول أبا تواليت عدنا ما قول أنا زح باسقد سيواها گلستان دمر دیار کر که ده هفدتنی ده کری وی جره گوتیه او ده شرط و مرجین گران ده تید کوشن و گوت هولین وی بگشتی ده گریوه برچبونی ده لی او جبر نخوشی خواه تولی چالاکی نبو. روشا کری من نباشه از داخوازا بردانا وی و هولین وی دکم. ما بيجا چلو نه حقایته حقایت چلوه حقایت بيجي أسر حقی ما که حقی نینه حقی نینه ما بارج دبی ما خوشی دبی ما سرکتن دبی ما جی انسانن ما جی خوشی دبی. دایکا محمد بانگ لهر کسی کر که خودی لگرتیان در بکوین و دنگی وان ببیسن. بلا ملاد رابی سرخواهی حمول لی در کبن دایک حمول لی در کبن و ام دوا بارشت کن ام دوا عفوات کن و مدفن کو برد. لعالی دن لپنج باجارا نوبت عدالت یه به داخواز جه عبدالله اوجلان را آزادی ایروژی به سردانان دوام کرد. دایکین آشتیه ین کو تولی نوبت عدالت بون به پیامکی بریارداری خواه جارک دن دست نشان کرن. دایکان دیار کرن او آزادی دخوازن و حتی تجریدا لسر ریبراپو و زاروکین وان نیرا کرن و شالاکین وان بدومن. بله بسرناوی برخودان بسر دخه اندامی کمیته ریبری پارتیا کارگرین کردستان پککی دوران کالکان گوتارک نویساند ده گوتارا خودشی با آوائی که گشتی بالد دکشین لسر تجریدا الامرالی و تی گوتنکو امی بهستر تی بکوشن او مزنتر جی سر بکوین. شینین شهبا و عفرینی اندام هپجی فیدان همو لب مراسمه که لگورستان شهیدان نافچه فافینیا شهبای اوغور کرن. اندام هزین پاراسنا جواکی فیدان همو یکی چلی دمال سر ارکا خوابو شهید بو. کوچبرین عفرین او شینین شهبای جنازه شهید فیدان جن خوشخانه آورین ورگرتن او برب گورستان شهیدان آمنافچه فافین و بریکتن. ده مراسمی ده کسین آخوین دیار کرن که حتی هبن و شوبدارین ریا شهیدان بن. پشتی آخافتنان وثیقه شهادتی هاتا خواندن او رادستی مالباتی هاتا کرن. جرسی شهید دناواتی لیلین دایکان او دروشمین شهید نامرنده سپارتناخی.
بری بینرین هجان بری خوب دن ایرانی جبو ایرانیان ایرو د روزا سی چلیا 2020 ده یک ج پیشنگین ایرانیان کوته دیتن قاسم سلیمانی جالیه آمریکای و هات بو کشتن د سالوگرا مراسم بیرانینا قاسم سلیمانی ده و جاریم دو تاقینین مزن لناوا ایرانی پیک هاتن حتی حال گوری دانین کو با آوک فرمی درکتن پیش با قاسم 103 کسان جیان خواهش دست دایا او 188 کس جی بریندار بونه همه پشتی وی تقینین کو پیک خاطنه جاره کردن جی ریوبریا طهرانه با آوک اشکره اسرائیل جی ایریش سوجدار کرد. لپارێزگەها کرمانیا ئیرانê li nêzî gora Qasim Silêmanî du teqîna li pey hevrudan. Teqîn di dema merasima ji bo bîranîna Qasim Silêmanî de pêk hatin. Li gorî agahiyên destpêkê yên ku ji aliyê rayedarên Îranê ve hatine parvekirin, du teqînên mezin rûdane. Di encama teqînan de 103 kes mirin, 188 jî birîndar bûne. Rayedarên Îranê ragihandin ku rewşa hin birîndaran girane. Li gorî agahiyan êrişeke li dijî welatiyên sivîl û êrişek jî li dijî hêzên polîsan pêk hatiye. Rêjeya mezin a miriyan piştî teqîna duyem pêk hatiye. Li gorî agahiyan ji ber dijwariya teqînan cenazeyê gelek miriyan jî ji hev nayên derxistin. Her du teqîn jî di navbera 10 deqeyan de pêk hatine. Di teqînê de endameke heyva sor jî jiyana xwe ji dest da. Li gorî agahiyan tîma heyva sor ji bo alîkariya birîndara bikin çibûnciyê teqînê. Lê dikêliya ku tîma heyva sor destwerdan li birîndaran dikir teqîna duyem pêk hat. Di vê teqînê de endamên heyva sor jî di navê de gelek kesan jiyana xwe ji destan. Rayedarên Îranê ji ber van êrişan İsraîl tawanbar kirin û gotin destê İsraîlê di van êrişan de heye. Rayedarên Îranê di daxuyaniya xwe de bêyî ku nav bidin diyar kirin ku ew ê ji ber vê êrişê sîleyeke giran li dijminan bidin. بله امام جی ایرانی و جاری برای خواب دن هری مکه نیزی ایرانی انگام سنوری باشوری کردستان یه بی ایرانی را اوجیم دولا خلقان کو گریدای سلیمانیه یا اف دمکه جبر به خدمت گذاری ل هری تکرن خلک هری بهرس عاجز جبوی که اف درو جی دنوا خو پیشاندن دنه هری داوی ایروجی شنین دولا خلقان داکتن سر او و جاری ریاد دنابرا دولا خلقان او هر وها راپرین دجیم ل ترافیق گرتن ریوبرین باجر جین هری مدبیجن خو پیشاندن کو پیک خاطی مافدارن او دوی د زوترین د مدجی داخوازن خلکی پیک ورن ایرو جارک دن شینین خلکان آدوکانه یا سلیمانی جبر نبونا خدمتگزاری کومبون شنیان جبر خرابیا ری و کیمانیا الکتریکی اف دروژن خو پیشاندانان لداردخن ولاتیان ایرو ریا سرکه یا دناوبرا دوکان و راپرینه ده لترافیکی گردن جبر خو پیشاندانا ولاتیان بسدان وسایتین بارهلگر لسر ری راوستیان دخوا پیشاندانه ده ولاتیان خوستن حکومت هرمی دخوازن وان بجه بینن تا ئێستا هیچ کەسێک لە دوێنەوە جادەی گیرا هیچ کەسێک بەدەم داواکاریمانەوە ناتوە بێباکیەوە دەسەڵاتی لە مێژە دەرکەوتەوە بەس خەڵکە کاس بەخۆی ناکات نە ڕێ هەیە نە جەیران هەیە نە خزمەت ئەڤرا هەیە ملەت پەریشانە هەواڵاژی ڕێگرتیە ئامەبێت سێ ڕۆنام پەریشانن ڕێتنە ڕێگی کۆرتن ڕێگی ئەوەن داغنغن بەلانە گیڕێ ملەت ڕێگرتیە دەبێت ئەم ڕێ برا خزمەتێش مەراوی حکومەتە کوردستانê بینە پریشانی الویداره اگر کردستان ملت خوش بنیره ل 2008 نقشه بودن دراوه اما 16 ساله ام دو سایده هر دله تواوی دکن با 16 سال حکومت یارم نیتوانی و یعنی حکومت زونی صوز نیتوانی و دو سایده تواو که بینی رانیه بو دوکان ریوبری باجاروکا خالکان کامران عبدالله درباره ناراضیبونا خلک خالکان دا آخوی پارێزگا لە هەندێک شوێنی تریش کامران عبدالله دیار کرد داخوازین ولاتیان مافدار و روانه پێویستە ئالیên پەیوەندیدار بەرسڤێکە جدی بدن. عبدالله گوت مە ئیرۆ داخوازین خەلکەی گەهاندن ئالیên پەیوەندیدار
و ام لبندا برسوا حکومتینه دا کو ایدی بمافی لخلکی وی دورین ایکرن. کامیران عبدالله دیار کر لپرانیا دورین دن الکتریکان اجتماعی زیده تر جیا دورا دولا خالقان تیداین و خدمت گزاری کمن. به همان ارمانجه بریا نهاجی سی جاران خلکی دوری به همان دا خوازی خو پیشاندان کربون. لی حتی انها آلیین پیوندیدار برسوا دا خوازی خلکی دوری ندانه. بله اما امید دکین ولامی همه اشورانی کم هر به باشوری کردستان ام دوام بکن او ام جاره کردن جقالا حوالی خوی روزنامه‌وان سلیمان احمد بکن که به هفته و یک روزن جالیه پدکی و هاتیه گرتن بنچاف کردن وندا کردن او جوی روز حتی نهاجیم تکیلداری روشا سلیمان هم نالی تندرستی و هم جوار گرتن آگاهیان ده تزده آگاهی در نکتی پیش او یک جدی هلف کارین لسر روشا سلیمان هر کوب چه زیاده تر ببه او حوالی میان روزنامه‌وان جیم ده هر قادن مدین تورین دیجیتال دشیش بوم آزادیا فیزیکیا سلیمان بانگوازی دیکن او داخوازین خواتین زمان هری داویه جیم سروکی سندیکایا روزنامه‌وانان لکرکو که آخوی اوگوت دوی حکمتا باشوری کردستان مافی روزنامه‌وانان به پاریسه. روزنامه‌وان سلیمان احمد روزایی که جدمه جبو سردان چپوج مالباتا خویا لتاخا شیخ مقصود حلبیم. سلیمان روزا 25 جدمه 2023 دما خواستریا پیشخا بورسیمال کار درباسی باشور ببه جعالی هیزم پدکی و هات رواندن. اف هفته و یک روزن آگاهی ج سلیمان احمد نایگرتن. سروک شاخه سندیکای روزنامه‌وانان یا لکرکوکی مهدی زریان درباره رواندن روزنامه‌وان سلیمان احمد دا اخفیم. مهدی زریان دا دیار کرن کو نابنه زانین کو روزنامه‌وان سلیمان لسر چه هاتیه بنچاف کرن و وها گوت. دوی حکومت وی یکی اشکره بکم گر روزنامه‌وان اک نگریدا یه کیو پدکی به کار کرن آوان زحمتم. من تنیا اوان دالم تمنى اكم احترامي او ياسايا بجيري كحكومتي هرم وبرلماني هرم خوي اقراري لسر كردوا وبشويك ما مالا لقى روجنامه نوساب كان كجواز بين لدروي كاي حزبي كان مهدی زریان دا زانی کل باشور کردستان و عراقی دسلات حزبینه و وها اخافتنی خود دوام کرد. دوی روزنامه‌وان لگوری خواه روشه بخوینن و خواه بپارزن جبر که لگوری باجاران خواه گهاندن زانیاران تیگوهرتن. دواره یاسایی ده تپسکریکا منینه لی لگوری یاسایی کار نایی کرن و روزنامه‌وان تیم بنچاف کرن. اگر روزنامه‌وان نگریده یه نکیو پدکی بن کار کرن آوان لحول روسلیمانیه گل لکی زحمتم. سروک شاخ سندیکای روزنامه‌وانان یا لکرکوکی مهدی زریان آخافتن خواه بوان گوتنان بداوی کرد. بلا ما سرکاری روزنامه‌وانیه و اوج ملفکیتی لدادگاش با پیوری روزنامه‌وان ما مالی لقلاب کرد. دیسان با اشکرا بکره یعنی او پارزرکیتی او حکومتی او جهاتی که رسمیه بلن کاکم کسر سر. بله هرب عراقی هم دوام بکن عراقی پشتی کود استلا 2014 آن زنده بوناچتین داعش او کوچبریا ججو اواری خو گل کامپ لناوا عراق و باشوری کردستان چه ببون هری داویه جی حکمت عراقی به بریارا کو کامپین کو خلک عراقی ناوا عراق و باشوری کردستان د کامپان د دمینن حتی مها حزران حمیان وگرنه مالیوان و کامپین لناوا هرمی جی بگشتی بده گرتنج بوی که جی وزارت کوچ او کوچبریه یا عراق داخلی داگو حتی داویه حزران و کامپین ل عراق و باشوری کردستان بگشتی ورنگرتن عراقی یاکو و گوهری بو کامپین کوچبران هود ده خوشوه که خلاص بکه. لعراق و باشر کردستان 107 کامپین کوچبران هبون. پرانیا وان کامپان هاتن گرتن و کوچبر و گریان سر مالین خواه. نهاجه تن 26 کامپ مانه. وزارت کوچ کوچبران یا عراقی دربار مجاری ده داخویانی اگدا. لگور داخویانی عراقی پلان کریه که همو کامپین کوچبران بگره. به آرمانجا به داوی کرنا دوسیا کوچبران و گرتنا کامپان به بریارا دستیا وزیران و حتی داویا مها حاضران ای سال افگاو و بداوی ببه. بویره و همو کامپین کوچبران ورن گرتن کوچبر و گرن سر جیه و وارن خواه. وزارت دیار کر لگوری بریارا هجمارا 23,466 آسال 2023 آدستیا وزیران و آلیکاری به همو کوچبرین و گرن را ورکرن.
هر وها هات گوتن و به هماهنگی لگل حکومت هرم کمیسیون تندرستی و پرورده ورن آبا کرن. دماها قانون 2023 دجی وزارت راگهاند بو کجبر وگرا تواهی کوشبرین ده کامپا اربت آگریدای سلیمانیه ده کامپا اربت هات گرتن و تو کوشبرک لناو کامپی ده نمایه. دماها گلان 2023 دجی وزارت راگهاند بو 26 کامپ لحرم باشر کردستان هنه. 23,000 مالباتین کوشبر دوان کامپان ده دمینن و ده سال 2024 ده تواهی کامپین کوشبران ورن گرتن. شرید ناوبر حماس و اسرائیل ده کل شرید غزه پیکتی در روژا خویا هشتم نهان آنگو جبو سه مهم وی شری بقاده تنی روژا کمایه لی تبی وی کجیم شرید جوار ده ناوبر هر دو آلیان ده پیکتی هری داوی جاره کدن ارتشا اسرائیل و جاری ناونده که هی واسرعا لغزه کر آرمانجا ایریشن خواه ده هم وقتی وی کدجی للبنان و جاری یک پیشنگین حماسی هاتا کشتن. ارتشا اسرائیل لشریع روجاوا ایریش تلکری میکر و کامپا نورشمس جی پفچون دست بکر. لگوری تلویزیونا فلسطین اسرائیل هول دا کامپا پنابران آن نورشمس دورپیش بکه پفچونک رو دا. ده همان دمیده لباشر الخلیل ای باجار دورای ارتشا اسرائیل سردگرتنک بیکانی. هر وها باجاروک رام ای باکور قدس جی دنابر ارتشا اسرائیل و فلسطینیان ده پفچون رو دا و گل کس غازین کو ارتش آوید مترسیا جانی چی بو. لگوری آژانسا نوچیان آف فلسطین هیزین اسرائیلی لهمبر سیویلان مرمین پلاستیک بمبین دنگ و غاز بکارانی. ارتشا اسرائیل خان یونس ای روجاوای غزای لدیجی ناوندکی هیوا سور ایریشک بیکانی. لگور داخویانیا نویسکیا هیوا سور آف فلسطین ارتشا اسرائیل خان یونس روجاوای شرید غزای ناوندکی وان آرمانش کریه. هر وهاد داخویانی ده هات دیار کرن که ناوند هیوا سور دو جارا هاتی آرمانش کرن و ده انجام وی ایریشده 5 فلسطینی هاتی کشتن 3 جی بریندار بونه. لعالی دن ارتشا اسرائیل راگهاند که شری لشرید غزای ده لشکر گیوان هاتی کشتن 5 جی بگرانی بریندار بویه. د داخویانی ارتش ده جهبته جدمه حیا نها لشرید غزای پیسید و 8 لشکرین وان هاتیه کشتن. حماسه پشتی کشتن ریوبری وان ای پایه بلند راگهاند کو پفگوهارتنا دیلان و دانستاندن آگربست دایه سکناندن. حماسه و بریاری خواه جوالات نابینکار ای آگربست راگهاند. پشتی کشتن صالح العروری حماسه و کومندن فلسطین دیار کرن که وی لبرخوا بدن. رایدارین اسرائیلی صالح العروری وکه پلان کرنا ایریشن لدیجی هیزین اسرائیل توانبار کر و بانگا سویقاستی کربو. شرد نابر ارتشا اسرائیل و حزب الله ده حیانها 28 سیویل لبنانی 138 اندام حزب الله 5 سیویل اسرائیلی و 9 لشکر اسرائیلی هاتن کشتن. بری بینرین هشام لبردگیشین داوی بلتنا خواه ساعت 7 او دبیجین حتی نوچین داوی روشه ورین پیشیا و بمینندنا و خیر خوشیده ارشاد باختوار بود.